کیرمک‌پروری تاریخی بیش از 5000 ساله داشته از زمانهای باستانی مردم تاجیک به پرورش پیله مشغول بودند. در گذشته نه چندان دور در سالهای 40 و 50 عصر 20 شخصانی بودند که کیرمک را از تخم در شرایط خانه می‌برآوردند. برای این کار خلطچه‌های تخم کیرمک داشته را زنان کهنسال و آن نفرانی که شخصانی پاکیزه حساب می‌شدند در بغلشان تا برآمدن کیرمک نگاه می‌داشتند. از روزی که استحصال ابریشم به وجود آمده بود، مردم به استحصال متاع اطلس پرداخته بودند. خب طبیعی است که از روی سرچشمه‌های تاریخی خودی نخ ابریشم اصلا استحصال مردمی چین است اصلا. یعنی نخستین بار نخ ابریشم در چین کار کرد شد چون از پیله آماده می‌گردد. خب اما محض با همین نقش و نگار، با همون متاعی که امروز ما در میان مردم تاجیک یا مردم آریایی قدیم استحصال می‌شده می‌بینیم، این اطلس پیوسته خاصی مردم فارس، مردم تاجیک است. یعنی آنها با اصول خود کوشش میکردند که رنگ پردازی کنند، متاع بیاموزند و در تن خود استفاده برند. از قدیم پیش از اطلس مردم لباس ادرس داشتند، یعنی متاع ادرس داشتند، شاهی داشتیم، علاچه داشتیم که همه قریب یک رنگ یا که با یک نوع رنگ پردازی کرده میشد. ساحه کیرمک پروری سالهای آخر چندان درآمد خوب ندهد هم، اما برای بعضی عائله ها شغل دوست داشته می باشد. مثلا عائله خیرنسا زبیر و از جماعت دهات میرزا رضای شهری حصار 35 سال باز به پرورش کیرمک مشغول بوده. در موسم از اولین ها شده برای گرفتن تخمی به نقطه های تقسیمات می روند. خاله خیرنسا این موسم را درباز انتظاری می کشد. با گفتش کیرمک پروری کاری نه چندان آسان است. هر قدر با این کیرمک ها اهمیت دهیم و با آنها مهر بندیم، همان قدر فایده به دست میاریم. من چندین ساله نمیدانم 30 سال شد 35 سال شد پله پرور. من هر سال میارن خود چیزاشون گذشته نمیتونم قبول میکنم کشلو پلنا رو میسپارم. رحمت همی دولت ده حکومت ده روزگار ده یاردم میشود، خدامون ده یاردم میشود، تکنیک میمونه وقتش ده خود درآمد هم میشه، هزموش میبروید در زندگی در روزگار. این همه کلینا بچه ها میارن تو را زده. خیلی گذشته رفت سوده. حالی اگر کچه قوت دارم 68 درآمدم. همین سال بگیرم گفتم همین یاد سرکلانی کده همین شده. این بچه هکم در خانه بیکار بود وایو. برگوره زده میبیاد. شده یکم خواهده من ایتا قیچقت ریزه کده میتیم. یک تا چینده. با دویم خواه سیم تا سیم خواه ریزه کده میتیم. اناکو همتا 90 میپرتویی. این همی 18 اومدگی خواه میخزد 8 روز میخره دست لغت میکنی. عذابش رفت، مهنتش هم هست، راحتش هم هست. پدر بود ما کلان که بدیم بسیار میگرفتیم پدران. ما کار میکنیم یا 6 فکاو دار بدیم جا. کاری با برکت بود، نغز بود، به حد خوب بوده. زندگی همین میبردیم، همین پیلا. اویلامون ده قیسینگلون بود او وقت پشتمانم زنده بودن و میگرفتیم میپروردیم برای هزموش. هم هزموش میبرومد با هم یک سوم میدادن. خیلی فایده میشود، یاردم میشود در روزها. همین نامون ده شکسته دیگه همین هر سال میارن. پارسال 4 قطعه گرفتم. 4 قطعه را گرفتیم. شکر خدای شکر مهنت شم عذاب شم گذشت و راحت شم اومد. دادن حقمون خوشحال دادن. اکثر زنها این شغل را ترک کرده به بازار رو آوردند، اما این مادر از این کسب هیچ دل نکرد. فرزندانش صبح صادق به آوردن برگ توت میروند و نام برده به سن و سالش نگاه نکرده، اما روزه با کلینهایش همین گونه در قبلیش کار میکنند. او برگ‌های توتی تر و تازه رو قیچی کرده به کیرمک‌ها خوراک آماده میکند. همین رنگ مرچه میاره نگاه میکنیم که 3 روز برگ میپرتویم، همین 3 روز گفتنده دیگرگون میشود کرمک گرنگ میشود. برد نگاه نمیکنم روی برگ میبروید و همین سرکاشون
دم میکنه یا همین چخت میمونه دا نمیجومه با یک سوتکه خواه میروه با بعد یک سوتکه میخیزه همین روجه داده با همین برگ خودش حرکت کردن میگیره کرمه همه خیلی یاد گرفته رفتگی ماها و میبینیم که خواه خیسته باید برگ در کن با میشینیم برگو را قایچی میکنیم علاوه 35 36 گرادوس تمپراتوره ده چقدر گرم کنی چقدر شور میشه چقدر برگ خوشبو میخوره به همین لحظه زمان یک روزه 3 بار 4 بار علاوه میکنیم وقت ساعت همون علاوه میکنی چی میکنی نگاه میکنی که خانه گرم باشه خنک باشه کیرمک نمیشه به علاوه کو وای نمیشه وای گرادوس خانه که گرم باشه کو او کیرمک سوز میشه پیله هم نقض میشه ما هر سال 2 سختی میگرفتگیم و میگرفتیم میخوادیم که مثال پلانه زیادت سپاری اکو من واری انسان روزگار ای روزگار برآمدگی خدای شکر کلنا برای خودشون میکنه همه کرمک گرفتم برای فایده خودم سوسا پرسی که یا جداشینی هم کسل میشی این همه چیز خوبه که مهسته همین ده میمونی بر توزه میکنی میبروی یا حرکت ده خورفتن گرفتی ششتن گرفتی کسل سند سال رفتم پس با حرکت کنی خوب آدم سبک میشه برای هم من گفتم میگیریم هر چیزا باشه میپروریم اگر هیزمش میبروی اگر یاردم میشه در زمان برگرو مایی ریزه کده میدهند بعدی از خوب یک خیسند با کلانتر ریزه کده میدهند با بعدی از خوب 2 3 خیسند دیگه برگ زنده میدهند هم خیلی با کلانتر شد مثلا خوبی 3 4 خیست هم نودش کتیم تا برگو میپرتویند وقتی دهک شد تخم از اول تا آخر 25 روز داد با تنیدن تیار میشود 8 روز 10 روز میتند بعد 8 روز 10 روز تنیدن همه اون رو دستکور و غنکور رو کنده روچینک میکنند сардиҳои баҳори имсола баробари ба дигар соҳаҳои истеҳсолӣ ба соҳаи кирмакпарварӣ низ таъсири манфӣ расонидааст. дарахтони тут ки барги онҳо ғизои асосӣ барои кирмак аст ба сардии ҳаво тоб наоварда аз нашунамо боз монданд. ин боис гардид ки оғози маъракаи кирмакпарварӣ ба муддати 20 рӯз назар ба солҳои қаблӣ дер монад, мегӯянд кирмакпарварон. то ҳамин даҳумои мо тайёр мешид ҳозир ҳамин офат табиӣ ҳамин барг мона камтар хунук зарар кард ин ҳамин сали дер шид набоша ай баъди 15 апрел сар мекардем то 10-15 мая уҷи месупоридем райшолда ҳамин сабаби офати табиӣ як моҳ дер шид ҳаво борондагӣ омад бисёр азоб кашидем ҳарчи ҳамин навесо ҳаста ҳамида бо барги овдор намешава кирмакда овдора хур вай пилла ба омадаш намеша якта ин ҳамин чӯба да ҳамин танаи девор монда рост када қоҳ када оша қоҳ када барг мепартоӣ тухми кирмакро аз хитой ворид мекунанд дар ҳар ҷамоатҳо тухм хонаҳои гармхона ҳастанд ки тухми кирмакро зинда мекунанд дар ҳарорати муайян намнокию гармию баъд дар бригадиро тақсим карда хоҷагиҳоро тақсим мекунанд ҳар як хоҷагиҳо 2 қутӣ 1 қутӣ 3 қутӣ баъз як хелош 4 қутӣ ҳам кирмак мегиранд хушрӯ нигоҳубин мекунанд касоне ки бисёр нигоҳ кардагиянд кирмакҳоро ба онҳо туфои хуб медиҳанд акнун кирмакҳои ӯ дар марҳилаи хоби сеюм қарор доранд. ба хабрашон кори мушкил дар давраи хоби чорум аст, зеро ин давраи охирини нигоҳубини кирмакҳо аст. замоне буд ки аз пила даромади хуб мегирифтем, зеро аҳли оилаи мо ба кирмакпарварӣ одат кардааст. эзумаш монад ҳам бас аст. синди солум рафта пештаро ёш будум қа маълум набуд ҳамисолада ҳамин суякҳои дастум месӯзад аку синди сол рафсодаида 68 бо худоя шукр келино ёрдам мета бачаҳо ёрдам мета бо хела ёрдами ино ҳаст манда ҳамин қаки ман ино да ҳамин саркалонию нишон метуму мефармоем итакунен бо дилум тоқат намегирад худум медурам хабар мегирам ки ҳамино ягон хатогӣ накарда боша ҳамино чӣ хел кард
шаво айхов мемонем мезгаронем ховора барои кирмак азобуш ҳами 10 рӯзда даҳашта ҳами аввал охир 1 моҳ мекаша то давлата супордана. ҳамин кирмак ҳозир дар хоби се қарор дорад. ҳамин на ҷумида меистад 1 сутка хоб меравад. як хелаш дертар кардага як хелаш барвақттар хоб кардагааст. вақте ки ҳамаш айхоб хест баъд барг метем. агар ки хушрӯ аз хоб нахестагӣ бошад як хела ки 1 рӯз 2 рӯз ақиб мондагааст таҳ монда шудагааст. вайро агар вайам айхоб нахезад вай пасмонда мешавад. вай наметавонад дер метавонад. барои вай пасу пеш камтарак мешавад. 1 рӯз 2 рӯз пасу пеш мешаваду ҳамаро нигоҳбин карда бо туғри карда ҷоашро меорем. баъде аз хоб хестан бо барг мехӯранд. чорум хобш да мехезад чӣ мехӯрад худша пурра мекунад баъд тор метанад вай кусук мешавад калон ки мешавад мепазад вай баъд мечиниш тозаш мекунӣ мегириш. ин ҷавон Қурбоналӣ Сафаров ном дорад ва бо оғози мавсими кирвакпарварӣ хеле серкор мешавад. ба ӯ кирмакпарвариро падараш ҳанӯз 10 сол пеш омӯзонидааст. имрӯз ӯ кори аҳли оиларо идома медиҳад ва барои парвариши кирмакҳо барги дарахти тутро ҷамъоварӣ мекунад. ба забони маҳаллӣ я нартут меган барои кирмак мезанем мебаремаш. барои кирмак я мехӯрад мисол ягон чӣ мешавад 4 хов меравад барга мехӯрад бо айсол дига бо сабз мешавад бо истифодаш мебарем. хови сеа я 2 рӯз пас бедор мешавад бо хӯрора сар менам. аровада мезананд меоранд мепартоянд ба мешинем тоза мекунем якта тоза мекунем. бо ин ғураҳакош боша ғураҳакоша якта мекунем чинда ба мепартоям. вай кирмак ҳоли ёш вай ғураҳак сахтӣ мекуна мумкин аз душта дака метая шикоф мешава вай ёшта ҳоли бо калон шава бо агар вай худша мегира пустушхас мешава. и моҳонда дуюм паток овард. якум паток барф зад дарахт тутора ягон барг намон. баъд барги дуюм сабз шудан пас ба оварда пеш 1 моҳ 10 рӯза тайёр мешид 35-40 рӯза тайёр мешид. ина ҳозир сабукиш ки 25 рӯза тайёр шудааст. ҳамин бисмиллоҳ гуфта меорем 25 рӯза уҷи тапа тайёр мешавад. ҳамин шароити хидмода ҳамеш хуб аст ки тез тайёр мешавад. гирифтесем кадесем бо пештар ҳам мегирифтем хаб бо 2 сол бо да мегирӣ бо мегирем бо мекунем ҳар сол қишлоқ да метан хаки фоидааш пулму метан хаб бо вақти ҳам пила расиданда чуво шохо барои аловӣ мешавад. аввал майда буданашда мерезонем барга метем бо соса калон шиданда бояд навдаш хати мемонем ки бо калон қидиш роша меовад хурдан мегирад. ҳар рӯз додан дар кор 3 бор 4 бор дар рӯз додан дар кор ки бихӯрад калон шавад тез мехӯрад. мегӯяд кирмакпарварӣ вижагиҳои худро дорад. ҳарорати мӯътадил ва дастрасии ғизо ба кирмакҳо аз умдатарин масъалаҳои парвариши ин соҳа аст ки ҳар кадом заҳматро тақозо мекунад. сармозадагӣ нами навдон надоранд мисол амиро сармозадагӣ буд я бор бар карданд ки сармозад бо айсар хай бо каматун кадес мезанем я 30-та 40-та дарахт мезанем я 60-70 дарза мебарем. кори вазминша хидмат медем мардум кори сабуктар занако хай резондан бо осонтара занако мекунанд. барг бояд ҳар тоза бошад дору задагӣ набошад. ҳар як сарои боғу чизода ки туторо ки мезананд туто бояд дору лола набошанд. туторо бояд саҳар бар вақт тута зананд салқинида оварда пар карда хушрӯб баргор тиянд. ана хонае ки кирмак нигоҳ мекунанд дар он хона дору задагӣ набошад бояд ки кирмакҳо талаф наёбанд. бисёр нозикиҳо дорад ки кирмак бояд хушрӯб ба воя расаду битанад.
بعد از دهه خور خستن کرمک طرز نگاهبین آن تغییر می‌یابد. در مرحله تا دهه خور به کرمک یک مرتبه نقچه برگ و یک مرتبه دیگر پخته برگ می‌دهند. به دهه خورد خواب رفتن کرمک معنای آغاز گردیدن سیرکاری کرمک پرور و دهه خوری را دارد. اگر کرمک دهه خور شود، کرمکچی هم دهه خور می‌شود، میگویند کرمک پروران تجربه دار. حرکت میکنیم ده شما خواب میپره ابی تو میمونیم جاش بیاید ده هشته ای کار خودمون بهرش میزگریم و طبق مهنتمون به همه وجدانمون به مهر دلمون همه کرمک نگاه میکنیم که پگاگی روز ده ما همه خیلی هم روی کلونا رو نگاه میکنیم که همه را کلاش تغری بروید شروع شود حرکت میکنیم علاوش میکنیم همه طبق همه گوده که مایده را خیلی مادر و کلون میکنه کرمک رنگ هوایه من خواهم گویا که خدا تو بخه اول خدا دویم چیزو طبق همه کرمک نگاه کرده گویا که همه کرمک چیزوش من شدگی باری همه مهرم قطع طبق حرکت میکنیم شده به حضور چای نمیخورم و اول همه کرمک اصله میکنم علاوش ای نگاه بینوش همه وقت من میزگرانم و نگاه بین کده میستم مهنت کده استن همه ینگه همه خوندون دا هر سال میگیرن 40 گرم 60 گرم میگیرن خیلی سال همه آفت طبیعتی چیشید سال کمتر گرفتیم حالا مهنت کده استن اویلوی اینا بچه شون نیوره شون ینگه را خودشون همه راستیگه ما هم ایدستمون چی نیان آماده یاردم میتیم با چند چیز ایدستمون چی خدمت یاردم کده دستگیری کده استیم ینگه را که اینا حاضر ایسیم خوب خسته وجود چهارم خوب ده تیارگاری دیسته همین پیله ما افتاده نمیمونیم بیاره که یک فصل بیسته و یک ساعت 2 ساعت ایسته داره بو این برگاش رنگ لطه میشه خب میخرایو که این برگ سویج وارد نمیشه ده باید که همین برگ میاره دست به دست کده تازه کده پرتفته میبرویم موندگه هاش 400 های غوسته پیچونده میمونیم تا 400 کدگی برای برگ 400 غوسته که پیچوندیم برگ همین رنگ شاک شده بودگه هم تا شروع میسته سویجی چیزا که دادن میگیریم همه هر یک 2 ساعت ده میبینیم که خورده ساده یک نیم ساعت 2 ساعت ده برگ پرتفته برومدن میگیریم آخران یک هفته دشواری دارم انا که شب روز خونه میرن شب روز همین را چی میگن همین ده میگن که خونه میرن دشواریش همین یک هفته 25 روز ده تیار میشه باید مهنت کنین همین را که ای برگ سیر کنیم دسته ده درویا یکی همین ای برگ سیر کردین دسته ده میدروین با حاصله با بسیارتر میشن سیر وزن میشن یکی ای برگ سیر نشید با کم حاصل میشه سبک میشه دیر میشه همین سورتش پس میشه خونه میره و میخره چقدر میرسه بعد تیار میشه همین هش میده خوب بعد تخمچه میبنده بعد که وقتش اومد برد نگاه نمیکنه همین جا شیافت در اومده رفتن میگیره بستن میگیره تخمچه بایدگو که زمان پیش قریب اکثریت بانوان تاجیک نه تنها مهارت کرمک پروری داشتند همزمان از نتیجه زحمتشان با واسطه دکان‌های خودساخت در خانه‌ها انا همین گونه رشته استحصال می‌کردند از این محصولات آنها برای خانواده لباس آماده می‌کردند و نصف دیگر را به بازارهای منطقه می‌برآوردند با پیشرفت علم و تکنیک و ترقیات امروز این عنعنه قریب دیده نمی‌شود بر عوض مهنت دستی کارکرد پیلت در کارخانه‌های بزرگ صنعتی وطنی برآورده شده است کمپیرهای پیش به حد بسیار ذوق داشتند با وایو چی میکردن رشته میکردن با هوایو خیلی چی دوزندگی میکردن همین پیله ای کسوک تازه میکردن به قول کرمک پروران اگر از 3 کیلو پیله خشک 1 کیلو ابریشم حاصل شود از این 25 متر متای اطلسی تازه و یا 30-35 متر ادرس استحصال شدنش ممکن است. در بازار باشد 1 متر اطلسی از ابریشم طبیعی بافته شده از 50 تا 90 سومانی ارزش دارد. پس می‌سازد که کرمک پروری در جمهوری از این هم بیشتر رشد نماید. علاوه زنان و دختران صاحب جای کار و معاش خوب هم می‌شوند.